مرحبا يا اخوة، حياكم الله وبياكم. ما ادري الاضاءة تمام ولا، ان شاء الله تمام. طبعا احنا وصلوا الناس الى الشهرة واشتهروا الناس، طبعا الاجانب الخليجيين وغيرهم وغيرهم، بسبب احنا اليمنيين. والله العظيم مواقفنا في كل شيء، مواقفنا في كل شيء. يجيك واحد يعني خليجي ولا اي من كان من اي دولة، اليمن هم اصل العرب، يعني اليمن اليمن. نعم، احنا اصل العرب واحنا احنا الساس، احنا ساس الارض وملوكها، احنا ملوك الارض نعم وساسها. فبس استغرب يعني من التفاعل اليمنيين، يعني اخواني اليمنيين، عندما اذا احد القى لهم كلمه خليجيه او مصريه او من اي دوله، اليمن هم هم، اليمن هم هم. احنا عارفين على اصولنا وفصولنا يعني قبل ما يجي هو يتكلم. بس اشوف التفاعلات، اعجابات، لايكات، لايكات يعني، وراح الرجال في السماء. طيب، اعتبروني يعني انا منكم وفيكم، يعني انا منكم وفيكم، انا اخوكم، انا اللي احتاج دعمكم، انا اللي محتاج دعمكم، وانا اللي محتاج اللايكات تبعكم، وانا اللي محتاجكم تشتركوا في قناتي. طيب، شجعونا مثل ما تشجعوهم، الله يعطيكم العافيه. يعني ما ادري، انا والله كاني اشحت التعليقات، بس الله يسعدكم جميعا ان شاء الله. اخواني حياكم الله، اتمنى الاشتراك وتفعيل زر الجرس، ودمتم بخير ان شاء الله.